ملا علاء التميمي، الزلمة الثقيل يا جماعة. شاهدوا المقطع الانفجاري يا جماعة، الحين ينعرض عندكم بالشاشة. شاهدوا المقطع الفيديو المفاجئ، شاهدوا الأجواء الفاطمية يا جماعة داخل المجلس. شاهدوا الحضور، الله يوفقكم إن شاء الله. يا بعد راسهم لطمهم في نظام، الله عليكم. شاهد التصوير يا جماعة، قنبلة الموسم، الله يوفقكم يا بعد راسهم. الله عليكم. الله عليكم. شوف الحضور يا جماعة، شاهدوا لطمهم. الله عليكم. شوف التصوير، التصميم يا جماعة، الله يوفقكم. لطمهم يا جماعة فيه حماس. الله عليكم. الله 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 الله، الله يوفقكم. الله عليكم. هلا بحرورة الزهرة المعتلين.